محکمہ تعلیم بلوچستان کے تحت اور یونیسیف کے تعاون سے آؤ بچوں اسکول چلیں کے موضوع پر اسکولوں میں داخلہ مہم 2024 کے سلسلے میں گورنمنٹ گرلز ہائر سیکنڈری اسکول تمپ سے آگاہی واک کا اہتمام کیا گیا، جس کی قیادت پرنسپل میڈم شاری بلوچ کر رہی تھیں۔ واک کے شرکا اسکول کے گرد و نواح کی آبادی کے ڈور ٹو ڈور، روڈ اور گلیوں سے ہوتے ہوئے واپس اسکول میں پہنچ گئے۔ آگاہی واک میں یونیسیف کے نمائندہ سی ای پی ای ایس پی شیخ حق بابا، اسکول کے ٹیچرز میڈم یاسمین انور، میڈم رشیدہ قادر، میڈم فرزانہ امین، میڈم رضیہ غلام رسول، میڈم گلشن اقبال، میڈم نادیہ مجید اور مختلف کلاسز کی طالبات شامل تھے۔ طالبات نعرے لگاتی رہیں کہ آؤ بچوں ہم اسکول چلیں، اپنا مستقبل روشن کریں۔ پڑھے گا بلوچستان تو بڑھے گا بلوچستان، پڑھے گا تمپ تو بڑھے گا تمپ۔ اس موقع پر پرنسپل شاری بلوچ نے بتایا کہ سیکرٹری تعلیم، صوبائی و ڈویژنل ڈائریکٹر تعلیم اور ڈی ای او کیچ میڈم زمرد واحد کی ہدایت پر اپنے اسکول میں زیادہ سے زیادہ بچوں کو اسکول میں داخل کرانے، والدین اور شہریوں میں داخلہ مہم سے متعلق آگاہی دینے کے لیے واک کا اہتمام کیا ہے۔ صوبہ بھر کی طرح گرلز ہائی اسکول تمپ سمیت تحصیل تمپ کے تمام اسکولوں میں نئے سال کے سلسلے میں پرائمری تا مڈل کے تمام کلاسز کے داخلہ شروع ہو چکے ہیں۔ والدین اپنے 4 یا 5 سال کے بچوں کو اسکول لے آئیں تاکہ وہ لکھ پڑھ کر اپنا مستقبل روشن، اپنی پہچان بنانا اور والدین کا فخر بن سکیں۔ میڈم شاری بلوچ نے مزید کہا کہ تعلیم ءِ ڈیفینیشن باز انت، ہر یکے وتی مطابق ءَ تعلیم ءِ ڈیفینیشن ءَ دنت۔ بلے منی پوائنٹ آف ویو، تعلیم یک پروسیجرے کہ انسان ءِ تہا چیریں صلاحیتاں در کنت، آہاں استیں کہ ڈولدار کنت، سوارینیت و نکارینیت۔ دومی اش انت کہ ہر چیزے انسان ءَ پیداک بیت، اللہ چیزے نہ چیزے صلاحیتے داتگ۔ اے تعلیم ہمے صلاحیت ءَ دیما در کنت و نکارینی ہو کاریت۔ تعلیم ءِ ذریعہ انسان ءِ صلاحیت کہ دیما کاینت، گڑا آ انسان زانت کہ من زندگی ءِ چیلنجزاں چتو فیس بکئیں، چتو من زندگی ءَ سروائیو بکئیں، وتارا کجام حد ءَ تک استیں شر و بہتر بنائینیں۔ مرچی باندا ما تعلیم اگاں چاریں، ما تعلیم کمرشلائز کتگ۔ تعلیم ما زر ءِ کمائینگ ءِ سورسے بنائینتگ۔ موسٹلی پیرنٹساں ہمے کہ مرچی ما وتی چکاں وانینیں، باندا ڈاکٹرے یا آفیسرے بیت، زر کمائینی۔ شریں گپے کہ وتی لائف اسٹینڈرڈ ءَ ڈیولپ کنت و دیما روت، بلے ما ہی چیز ءَ بیال مکنیں کہ تعلیم ءِ گوما مردم ءِ تربیت ہم بدییں۔ ہنوگیں وہد ءَ ما تربیت بالکل اگنور کتگ۔ ما بس ایجوکیشن کمرشلائز کتگ و ہمے چیز ءِ سرا فوکس کنیں۔ منی ہستیں کہ آئیڈیا ایت کہ تعلیم ءِ گوما تربیت ءِ سرا ما فوکس بکنیں۔ یک انڈیویجولی 4 سال ءَ چی بگر داں 7 سال ءَ سویلائزیشن پروسیس بیتی، آہانی بیہیویئر ڈیولپ بوہگا بیت، پرسنالٹی ڈیولپ بوہگا بنتی۔ ہمے گونڈو اسکول ءَ کاینت، ما آہانی رویہاں ڈیولپ کنگ ءِ واستہ ہیلپ فل بوت کنتی۔ مارا سجہاں چے گزارش ایں کہ وتی 4 سالے یا 5 سالے چک ءَ اسکول ءَ انرول بکنیں۔ ہر چیزے یک ایجے استیں۔ انچو چکے اسکول ءَ روگے ہم یک ایجے، یک عمرے استیں۔ انچو کہ ما چاریں مئے کرا چک 8 سالیں، 9 سالیں کارنتی و آئی ءَ ما قاعدہ پلی ءَ نادینیں۔ آئی وڑ مہ بی کہ چکے ایج در بیتیں، چکے جو 4، 5 سال ایج ہیں، ہاں بیارے اسکول ءَ انرول بکنے۔ آئی ءِ پراپر جو استیں چکے اسکول ءَ روگے 4 سالیں کہ آ ہمے ایج ءَ کمو باز سکی۔ آئی ءِ مائنڈ سافٹ ویئر ڈیولپ بوگا بنت۔ اسکول ءِ ماحول ءَ، وتی سوسائٹی ءِ ماحول ءَ، وتی استیں کہ لوگ ءِ ماحول ءَ چی بازیں چیزے استیں آ سکی تو وتی پرسنالٹی ڈیولپ۔ آؤ بچوں، ہر بچہ۔